الحمد لله على إحسانه، والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشانه، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه، صلى الله عليه وعلى آله وأصحابه وخلانه. أما بعد. برات و عزیزاں، اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ مارا انچو اے مبارکیں جاگہ ءَ، وتی مبارکیں لوگا اللہ رب العزت ءَ مارا جمع کتا، دیم پہ دیم کتا، انچو مارا جنت ءَ قیامت روچا جمع بکن، مارا دیم پہ دیم بکن۔ اللہم آمین۔ برات و عزیزاں، اللہ رب العزت ءَ اے خلق بنائینتا، جوڑ کتا، آسمان و زمین بنائینتگاں، سجیں کائنات اللہ رب العزت ءَ بنائینتا، انسان و جن بنائینتا، کوہ و دریا بنائینتا۔ پرچا؟ سجیں چیز اللہ رب العزت ءَ یک چیزی واسطہ، یک مقصدی واسطہ بنائینتگاں۔ اسلام توکا چنچو جان شتا، شہید بیتا، چنچو صحابہ و صحابہ چہ رند پرچہ شہید بیتگاں؟ یک چیزی واسطہ۔ اللہ رب العزت ءَ پیغمبر را داتا مردمانی واسطہ۔ آدم علیہ السلام ءَ چہ لے محمد صلی اللہ علیہ وسلم ءَ۔ پرچا؟ ہمے یکیں چیز بارہ کہ ما گپ کنیں، ہمے چیز واسطہ۔ اللہ رب العزت ءَ کتاب نازل کتا، توراہ، انجیل، زبور، قرآن، صحف ابراہیم، موسی، سجیں چیز اللہ رب العزت پرچا کتگاں؟ ہمے چیز بارہ ءَ، ہمے یکیں چیز واسطہ کہ ما ہمشی بارہ ءَ گپ کنیں۔ اے برات و عزیزاں، ہمے چیزیں کہ مردمانی عقیدہ ایں، مردمانی توحید ایں۔ توحید مطلب لا الہ الا اللہ مطلب ایں۔ ہمے لفظ ایں کہ غیر مسلمان اے لفظ ءَ گوشی، اسلام ءَ داخل بیتے کہ معبود نی برحق سوائے اللہ ءَ۔ اگہ برحق لفظ ءَ ما دیر بکنیں، گڑا ایشی مطلب صحیح بی؟ انا۔ کہ باز معبود ہا، لہتے مردم بتانی عبادت کنا، لہتے مردم جانورانی عبادت کنا، لہتے مردم انسانانی عبادت کنا۔ برحق معبود ہمے کہ عبادت لائق اللہ رب العزت ایں۔ بس۔ اللہ رب العزت فرمائنتے سورۃ ذاریات توکا کہ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ کہ اللہ رب العزت ءِ عبادت بکنا، الا لیعبدون، کہ توحید بکنا، شرک مکنا اللہ رب العزت گوما۔ و اللہ رب العزت ءِ اولی توار قرآن توکا چی بیتا برات و عزیزاں؟ یا ایھا الناس اعبدوا ربکم۔ اللہ رب العزت ءِ عبادت بکنے، شرک مکنے۔ ہر چیزے کہ اللہ رب العزت حق ایں، ہرچ عبادتے کہ مارا اللہ رب العزت واسطہ کنگی ایں، اے گوما کسا شریدار مکنے۔ اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ و سجیں امتانی واسطہ اللہ رب العزت یک رسولے را داتا۔ ولقد بعثنا فی کل امة رسولا۔ اے رسول چی گوشتا؟ ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت۔ اللہ رب العزت عبادت بکنے و طاغوت چی دیر ببے۔ و طاغوت برات و عزیزاں ہر چیزے عبادت کنگ بی سوائے اللہ یا، اشی گوشتا طاغوت۔ توری بتے بہ بی، جانورے بہ بی، انسانے بہ بی، قبرے بہ بی، پیرے بہ بی، پکیرے بہ بی، اے طاغوتے بیتے کہ اش عبادت کنگ بیگائیں بے اللہ ءَ۔ اش عبادت کننتے و اللہ ءِ عبادت بزاں نہ کننتے۔ یا اللہ ءِ عبادت ہوں بکنن، اشی ہور بکنن گوں، اے ہوں طاغوتے۔ اے پدا شرکے بیتے۔ برات و عزیزاں، اسلام ءِ اولی رکن چی ایں؟ ہنچو کہ شما زانے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ابن عمر حدیث ہے کہ بنی الاسلام علی خمس۔ اسلام جوڑ کنگ بیتا پنچ بنیاد سرا۔ سجین چہ پیسر رسول صلی اللہ علیہ وسلم ذکر کتا شہادت ان لا الہ الا اللہ وان محمد رسول اللہ، کہ برحق معبود سوائے اللہ ءَ دگہ کس نیست و محمد صلی اللہ علیہ وسلم آئی رسول، پیغمبر۔ اولی رکن یکے شر مبی، گڑا نہ آئی نماز کارا کایاں، نہ آئی زکات کارا کئے، نہ آئی روچگی کارا کئے، نہ آئی حج کارا کئے، باقی ہچ عبادت کارا نیاینت۔ رسول صلی اللہ علیہ وسلم، برات و عزیزاں، لہتے رسول راہ داتا، مردم راہ داتا، داعی راہ داتا، دگہ امتان واسطہ، دگہ دیریں ملکان واسطہ کہ برو اسلام دعوت بدیے۔ معاذ بن جبل رضی اللہ عنہ رسول صلی اللہ علیہ وسلم راہ داتا یمن مردمانی واسطہ۔ گوشتے کہ تو اودا روئے، انک تقدم علی قوم اہل کتاب۔ تو اہل کتاب مردمان کرا روئے کہ یہودیاں و نصرانیاں، ہمایان کرا روئے۔ گڑا چے بکن؟ لیکن اول ما تدعوهم الیہ ان یوحدوا اللہ۔ گڑا سجینا چہ پیسر تو ہمے دعوتا بدے کہ سوائے اللہ دگہ کسی عبادت مکناں، شرک مکناں۔ فإن هم أجابوك لذلك فأعلمهم أن الله افترض عليهم خمس صلوات في اليوم والليلة۔ اگاں گڑا اے دعوت آیاں قبول کو، گڑا رندا آیاں اے چیز علما بدے کہ اللہ رب العزت آیان سرا یک روچ و شپیا پنچ نماز فرض کتا۔ گڑا چی سکیں ما اے حدیثا چہ؟ اگاں آیاں لا الہ الا اللہ قبول نکو، آیاں نماز آیان کارا نیت، زکات آیان کارا نیت۔ بنیاد ہمشہ۔ سجیں انبیانی دعوت ہمے بیتا، یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ۔ اے منی قوم، اللہ ءِ عبادت ءَ بکنے، اللہ ءِ سوا شمارا پروردگار رب نیست۔ سجیں انبیاء دعوت ہمے بیتا، آدم علیہ السلام دے محمد صلی اللہ علیہ وسلم، نوح علیہ السلام تا محمد صلی اللہ علیہ وسلم۔ چمیکہ آدم علیہ السلام زمانگا مردم نہ بیتا، آدم و حوا بیتگاں و آدم یک نبی بیتا۔ گڑا برات و عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم یا روچے سواری سرا بیتا معاذ بن جبل گوما۔ رسول صلی اللہ علیہ وسلم طریقہ بیتا کہ یکیا چیزے بسکارینی، جست طریقہ سکارینتگے۔ باز طریقہ رسول صلی اللہ علیہ وسلم بیتا، یک طریقہ ہمے بیتا کہ یکے جست بکن کہ آئی دہان رسول صلی اللہ علیہ وسلم گوما بی۔ یا معاذ، اتدری ما حق اللہ علی العباد؟ اللہ ءِ حق چی ایں بندہ ءِ سرا؟ اللہ ءِ حق مئے سرا، برات و عزیزاں، اے چیزاں ما بزانیں۔ وتی قوما ہم بسکارینیں، وتی مردماں ہم بسکارینیں۔ وما حق العباد علی اللہ، و بندہ ءِ حق چی ایں اللہ ءِ سرا؟ یعنی چی حقے کہ اللہ رب العزت وتی سرا واک کتا بندہ ءِ واسطہ؟ معاذ بن جبل فرمائتا، اللہ ورسولہ اعلم، اللہ و آئی رسول بہتر زانا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، حق اللہ علی العباد ان یعبدوہ ولا یشرکوا بہ شیئا۔ اللہ ءِ حق ہمشیں بندہ ءِ سرا کہ آئی عبادتا بکنا و آئی گوما کسا شریدار مکنا۔ دومی چیز نی ما بچاریں۔ وما حق العباد، وحق العباد علی اللہ الا يعذب من لا يشرك به شيئا۔ مئے حق ایں اللہ ءِ سرا کہ اللہ وت سرا وقت کتا اے حق کہ الا يعذب من لا يشرك به شيئا۔ و ہر یک شرک نہ کن، آئی ءَ بہ عذاب نہ دا۔ اے خوشخبری رسول صلی اللہ علیہ وسلم مارا داتا۔ اگاں ما شرکا چہ دیر ببیں، وتی عباداتاں سجینا اللہ رب العزت واسطہ بکنیں۔ برات و عزیزاں، اولی جست قبر توکا، ہمے ٹیم کہ انسان قبر کنگ بیتیں، ہاک و ڈوکاں آئی سرا کننتیں، دوستریں مردم آئی کرا چہ رونتیں۔ مردم جست کنگ بی۔ اولی جست ہمے چیزیں تئی دین بارہ ءَ، تئی عبادت کئی واسطہ بیتا، کئی عبادت تو کتا؟ من ربک؟ سجیناں چہ پیسر اگہ تئی عقیدہ شر بہ بی، تئی دین شر بہ بی، پیر پکیرانی دوستی تئی دلا مبی، ملایانی ترس تئی دلا مبی، اللہ رب العزت ترس بہ بی، اللہ رب العزت دوستی تئی دلا بہ بی، گڑا تئی سجیں باقی سوال شر باں۔ اگاں اولی جستے خراب بہ بی، کمزور بہ بی، گڑا رندا ہر چیزے کیت ایشی ءَ رند خراب بی۔ انبیاء آں وتی چک وصیت کتگاں اے چیز بارہ ءَ۔ ہمے چیز سنبھالت کہ مئے چک مارا رند کئی عبادت کناں، شرک مکننت۔ اللہ رب العزت فرمائیت، ووصى بها إبراهيم بنيه۔ ابراہیم علیہ السلام وتی چک وصیت داتگاں، ويعقوب، و یعقوب، يا بني إن الله اصطفى لكم الدين۔ اے من چکاں، اللہ رب العزت شما واسطہ دین اختیار کتا۔ فلا تموتن إلا وأنتم مسلمون۔ بے اسلام حالتا ممرے۔ اے انبیاء وصیت بیتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم ہم گونڈو چکانی، مزنینانی، اے رسول صلی اللہ علیہ وسلم دھیان بیتا کہ اشان عقیدہ اشانی دلا اللہ گما بلگائینتے، بلگائینتے رسول صلی اللہ علیہ وسلم۔ رسول صلی اللہ علیہ وسلم ابن عباس گما بیتا سواری سرا چی، یا غلام، غلام گونڈو چکا وشنتے۔ إني أعلمك كلمات، لہتے لبز من ترا سکاریناں۔ اے چیاں؟ احفظ الله يحفظك۔ اللہ یاد بکن، اللہ ترا یاد کن۔ اللہ یاد کنگ چطور بیتے؟ اللہ دین سرا قائم بہ بما۔ اللہ ذکرا بکنے، نمازا بوانے، وتی دین عقیدہ شر بکنے۔ اللہ دین قائم بکنے، بزاں ما اللہ یاد کتا، اللہ مارا یاد کن و مارا حفاظت کن۔ احفظ الله تجده تجاهك۔ اللہ یاد بکن، آئی وتی طرفا گندے۔ اللہ مدد مئے گوما بیتے۔ اللہ کامیاتی توفیق درو مئے گوما بیتے۔ وإذا سألت فاسأل الله۔ اگہ ترا چیزے لوٹگی ایں، جست کنگی ایں، چیزے ضرورت ترا ہا، گڑا اللہ ءَ جست بکن۔ چا اے لفظاں اللہ رب العزت گونڈوی دل توکا اے چیزا کنگا ایں کہ ترا تئی فائدہ دیوک و نقصان دیوک انسان نیا۔ ہر فائدہ اللہ تئی واسطہ لکھتا، ترا رسی۔ ہر نقصانے قضاء و قدر توکا اللہ رب العزت لکھتا، ترا یہ چیز تئی چم و نظرا نقصانے، بلے اشیا چی چچو اجر و ثواب تئی واسطہ کیتے، تو اشا نزانے۔ یہ چیز تئی سرا بیتے۔ اے گونڈو چکی اللہ رب العزت، رسول صلی اللہ علیہ وسلم اے چیز سکارینتگا۔ وإذا استعنت، اگر تو مدد لوٹے، فاستعن بالله۔ اے چیز چی کہ رسول صلی اللہ علیہ وسلم ابن عباس سکارینگا ایں کہ تی دل اللہ رب العزت گوما بی۔ نا پلان پیرا بی، نا پلان پکیرا بی، نا پلان ملا بی۔ ما باز اشکنے اشی پلان ملا یک و ٹکیں۔ اشتائیت یک و ٹکاں۔ اے نزان کہ تو دنیای مسئلہ واسطہ روئے، تئی دین روتے۔ اللہ سجے مسلماناں ہدایت بدیاتے۔ او لا الہ الا اللہ عزیزاں، توحید لفظ ایں۔ اے مردم دلا آرام کن۔ ہر چیزے تئی، ہر چیزیا تئی دل اللہ رب العزت گون بی، آرام بی۔ یونس علیہ السلام حوت لاپ توک تہاریا بیتا، دریائے تہاری توکا بیتا، توار کتگی، فنادى في الظلمات، اللہ رب العزت بیال نہ کتگی۔ فنادى في الظلمات، تہاری توکا توار کتگی، أن لا إله إلا أنت، برحق معبود سوائے تئیگا دگہ کس نیست۔ إني كنت من الظالمين، من ظالمان چی بیتگاں۔ نتیجہ چی بیتا؟ اللہ رب العزت بچائینتا۔ اے مصیبتا چی ماہیگان لاپ توکا، حوت لاپ توکا و دریائے تہاری توکا کس گوشی نہ بچی۔ اللہ رب العزت بچائینتا کہ آئی دل اللہ رب العزت گوما بیتا۔ اے سجیں توحید ءِ حکم و توحید ءِ اہمیت برات و عزیزاں کہ ما توحید ءَ وتی دین ءَ وتی عقیدہ ءَ اللہ رب العزت گوما وتی دین ءَ شر بکنیں، وتی عقیدہ ءَ اللہ رب العزت گوما، وتی معاملات ءَ اللہ رب العزت گوما شر بکنیں و شرک مکنیں۔ باز ما اشکنیں شرک مکنیں، شرک مکنیں، شرک مطلب چی بیتیں؟ کہ ہر عبادتے ما کو اللہ رب العزت واسطہ تئی ترا کنگی ایں، تو دگہ یکے ہور کو تو بزاں شرکے کو۔ و ای گناہ بہ معاف نبی۔ تئی ترسگ، تئی لوٹگ، تئی واہگ، تئی نماز، تئی زکات، تئی صدقہ، تئی ذبح کنگ، قربانی دیگ، ای درو کئی واسطہ بباں؟ اللہ رب العزت واسطہ بباں۔ اللہ رب العزت فرمائتا، ان اللہ لا یغفر ان یشرک بہ۔ اللہ معاف نہ کنتے کہ یکے آئی گوما شرک بکن۔ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ ہر یکے واسطہ لوٹی دگہ گناہا معاف کن۔ گڑا شرک ہمے گناہ کہ معاف نبی۔ اللہ رب العزت برات و عزیز فرمائتا، انه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار۔ ہر یکے اللہ گوما شرک کن، وتی عبادتاں دگہ یکے ہور کنت گوں، اللہ رب العزت جنت ای واسطہ حرام کتا۔ وئی ٹکانہ کجے؟ نارے۔ اللہ مارا شمارا نار جہنم چہ بچارینا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اجتنبوا السبع الموبقات، ہپت چیزاں کہ مردما برباد کنا، اشاں ببچے۔ اولی چیز چی ذکر کتگے؟ الاشراک باللہ، اللہ گوما شرک کنگ۔ و رسول صلی اللہ علیہ وسلم عزیز سکرات الموت توکا بیتا۔ لعنت کتگنت، فی اللہ لعنتی یہودیان و نصرانیان سرا، لعن اللہ اليهود والنصارى اتخذوا قبور انبیائهم وصالحیهم مساجد۔ کہ اللہ لعنت بکن یہودیان و نصرانیان، کرستنان۔ آیاں وتی پیغمبرانی و نیکیں مردمانی قبر مسیت بنائینتگاں۔ گڑا ہر یکے میری برات و عزیزاں، وا اللہ گوما شرک کن، جہنم ءَ رو۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتا، من مات يشرك بالله شيئا دخل النار۔ گڑا ما وتی دین ءَ بہ بچارینیں۔ ہر یکے مصیبتی توکائیں، ہر جنینی ءِ مرد ای سرا شر نئیں، ہر جنینی ءَ چک نبی، ہر یکے تنگ دستے۔ کجا روئے شما گڑا؟ ملا ءَ روئے کہ تائید گرے؟ ملا ءَ روئے کہ شمارا اے نعمت ءَ دیاں؟ پیر و پکیران کرا روئے قربانی دیئے؟ اگاں اللہ رب العزت ءِ توار طرفا روئے، اللہ رب العزت فرمائتا، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، اگاں منی بندیاں منی بارہ ءَ جست کو ترا، گڑا من نزیکاں۔ اجیب دعوت الداع اذا دعان۔ گڑا ہر یکے یک مصیبتی توکائیں، دستا چست بکن، اللہ کرا دعا بلوٹی۔ اللہ گوشتا کہ اجیب دعوت الداع اذا دعان۔ دعا کنوک دعا من قبول کناں۔ وتی دینا منی عزیز ضائع مکن ملائن کرا۔ وتی دینا پکیران گوما ضائع مکن، پکیر قبران سرا ضائع مکن کہ فائدہ دیوک اللہ رب العزت ایں، چک دیوک اللہ رب العزت ایں، نعمت دیوک، کار دیوک، مصیبتانی آسان کنوک اللہ رب العزت ایں۔ نا پیر تی کارا کایاں، نا پکیر تی کارا کایاں، و نا تائید تی کارا کایاں۔ رسول صلی اللہ علیہ وسلم بددعائی داتا کہ ہر یکے تائید گٹا کاں یا دستا کاں، تائید استعمال کن، رسول بددعائی داتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من علق تمیمة فلا اتم اللہ له۔ کہ اللہ ای کارا بہ پورا مکنا۔ ہر یکے تائیدی درنجی۔ گڑا رسول بددعا یکے گوما بی، من عزیز، آ رکی دنیایا، کامیاب بی دنیایا، بہ نبی۔ اللہ رب العزت کرمیں دعا ہیں کہ مارا شمارا صحیح دین توفیق سمجھا بدنتے و عمل کنگا مارا توفیق بدن کہ ما صحیح عقیدہ سرا عمل بکنے۔ و سجے انبیاء انی دعا بیتا، ابراہیم علیہ السلام کعبہ جوڑ کتا، تیار کتا، ای دعا لوٹتا کہ واجنبنی و بنی ان نعبد الاصنام، منا و چکاں بتانی عبادت بچائیں۔ گڑا اللہ رب العزت مارا و شمارا و مئے ذریات، مئے سجیں قوما شرکا چہ ببچائینی اور مئے ملکاں اللہ رب العزت سبز و آباد بکاں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.